جبار چن دا کمنٹ آیا پئے، آکھے، "What is life?" آئے صدقے تھیواں۔ تساں چنگا پروفیسر نپائے ہیں، جیڑھا تہاکوں بہہ کے تے اتھاں فلسفے جھاڑے۔ بچڑا، لائف جیڑھی ہے نا، سوائے گیکا رگڑن دے کجھ کائنی۔ ٹھیک ہے نا؟ اے لائف ہے، جمو کھلے دے تلے، وڈے تھیوو کھلے دے تلے، ماء پیو دیاں نوکریاں ڈیو، اگوں وت جنے دیاں نوکریاں ڈیو، اگوں وت بالاں دیاں نوکریاں ڈیو، یعنی کہ پوری زندگی گیسیاں ہی گیسیاں۔ اے ہے لائف، ٹھیک ہے۔ کماؤ، ٹھیک ہے، اگلاں پچھلاں کوں کھواؤ، تے وت انہاں کول گالھیں مندے وی سنو۔ تے ٹھیک ہے نا بھائی، ایہی لائف ہے۔ اے بچڑا لائف دے فلسفے، توں ایڈا وڈا اتھاں بھو علی سینا بنا بیٹھا ہے، ٹھیک ہے نا۔ تے توں ایڈا لائف the pilot نہ بن، جیویں گزردی پئی ہے نا، بجلی دے بل شل جمع تھی ونجن، ٹکر بھاجی پورا تھی ونجے، سرخی پاؤڈر، بائی ایہو ہی لائف ہے، ٹھیک ہے نا۔ لائف دے بارے چ ایڈی سوچن دی لوڑ کائنی۔ ٹھیک ہے نا، تیرا سیریس گھنن the life کوں لوڑ کائنی۔ ٹھیک ہے نا میرا بچڑا، لائف جیڑھی او آپے تیکوں ڈس گھنسی، what is life. ایں واسطے بس سر سٹ کے نا، بس او کیا آہدن، آمین آکھ کے ٹردے ہو۔ بھائی، ایہہ لائف ہے، ٹھیک ہے نا۔ کائنی پھل بوٹے لائف وچ کہیں دی چی کائنی۔ لگدے ایویں ہن، ہوندے کہیں دے وی کائنی۔ جیکوں اندروں پھلورو نا، اوہو گلا پئے۔ بھائی، ایہہ لائف ہے۔